كانت فرنسا لو كان فرنسا ارتكبت جرائم زي ما انت بتقول، ازاي تشرح ان ملايين من الجزائريين بيحلموا انه يجوا فرنسا غير الملايين اللي هم already موجودين على الحدود الفرنسية؟ هذو يبقى انت كده بتاكد ان الجزائريين اللي موجودين على الحدود الفرنسية دول موجودين. انا اقول لك من هم الجزائريين. موجودين لمؤامره انتقاميه وليس لمؤامره انهم يندمجوا للقوم الفرنسي. فكل البنيات التحتية اللي في الجزائر والقطارات، انت الان تقدم والمطارات والجامعات والمستشفيات، كل ما اللي موجود في الجزائر الان صحيح. فرنسا هي اللي بنيته. يعتبر الحكومة الجزائرية منذ 60 سنة ما عملتش اي حاجة للشعب الجزائري، عايشين ما زالوا على اللي عملته فرنسا. وبعدين استنى، سيبني اخلص كلامي وبعدين هديك. طيب، خليك كمل، خليك كمل. انا دلوقتي هنتهي بس في 30 ثانية. انا دلوقتي اللي حصل، حصل حرب بعد الاستعمار في 62، حصل مجازر من ناحيتين، الكلام ده اديله 60 سنة. فرنسا دلوقتي بتقول تعالى نلفت الصفحة دي ونبدا صفحة جديدة للعلاقات. اعطيني تفسير واحد، ماذا يعني ان يتم ادراج ووضع الجماجم الجزائريين بالالاف في متحف اللوفر، وفيه زيار وسياح ياتون لدفع الاموال لكي يتمتعوا بالنظر الى الجماجم الجزائرية؟